أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتقر ودو غيرو تزاربنا نهاي علطو أمنا لاتين قداسي زنبام نبابات قال أملاخ قداماي نباب كاملتي باولوس ناب سبرومي معرف حادي فقدي عسرتو شدشتك ساع فقدي عسران حدن بوانجيل لحفرني كما يوانجيل نزاء من زبالة كله قدمنا يهداوي دحارنا عرمناوي زدحن حيل أملاخيو كمتي صحوف صادق بأمنات يوزنبر زبلو أو وانجيل أتي كاب أملاخ زركب صدقي مالتتي كاب مجمرتا كساع مودعتا بأمنات زركب صدقي تقليسو الله قطع أملاخ أبلع لي كفاءة حاتياتن نايتم بكفاءتهم نحق إزخد نواسبات كاب سماي يغلسيو أملاخ سلستقص اللهم اتبزعبا أملاخ كفلت وزقبا أبعتهم قلوسيو كماي زمخانيو منتي كسونو اتي عالم كام مفتار جميرو ترايو زي فلت بحري اغزابيهر معلس زلعالماو حيون ملكوتون بفطرتو أصبقو تقحدي مخنياتو نا أملاخ نافلت أوس كما أملاخ غيروم أي خبروون كما ون أي مسجنوون قوادا بحساباتهم كنتو خنو اتي دي استوع اللبامون سلمتي لباماتينا قوا انتبلو عشيوم ترفو نخبري تزي موت أملاخ نام مسلي موات سبن عوافن 4 محاور زلوهم انسسان لممزبلون لوطوو سلازي أملاخ كان حد حدهم سبنتهم كحسرو بتمنيت لبهم كان رخصت أحلفو حبهم الزخاء لاتي ملكتا حقي ناب حاسو سلازي لوطوو أبكن دفت آري نسو نزل عالم زتبارخ إيو آمين نفطور سلي زملكن زغلغلونيو كالاي نباب كم مزمور داويت مزمور 19 كفقدي حدك سع فقدي 14 سمايات كبري أملاخ يزنتو تفركا قبري آداو ينقر معاتي نتات مسء معاتي يزنتو ولا ليت دما نتات مسء ليتي تنقرا قالات ويزربا يبلومن دمصم ون ايسمعنيو دمصم ناب كلا مدري قالاتهم دما كساب كل عالم بصحي እግዚአብሔር ኣብ ሰማይ ንፀሓይ ድንኳን ተኸለላ ንሳ ከም ሕጉስቲ መርዓዊ ከም ንቐዳደም ዝህንጠ ጎያያይ ንግሆ ትበርቕ ንሳ ብሓደ ወሰን ሰማይ ትበርቕ በቲ ሓደ ወሰን ሰማይ ተዓርብ ካብ ርስና ከዓ ዝኽወል የልቦን حق እግዚአብሔር ፍጹም እዩ ሓድሽ ህይወት ይህብ ትእዛዛት እግዚአብሔር እሙን እዩ ንገርህታት ጥበብ ይህቦም حق እግዚአብሔር ቁኑዕ እዩ ነቶም ዝእዘዝዎ ይሓግሶም ትእዛዛት እግዚአብሔር ንጹሕ እዩ ንኣእምሮ ምስትውዓል ይህብ ንእግዚአብሔር ምፍራህ ጽቡቕ እዩ ንዘለዓለም ይነብር ፍርድታት እግዚአብሔር ሓቂ እዩ ኩሉ ግዜውን ቁኑዕ እዩ ካብ ወርቂ ኣረኻብቲ ኣዝዩ ፀረ ወርቂ እኳ ዝሕረ እዩ ካብ መዓር ኣረኻብቲ መዓር ወለላ እኳ ዝጥዕም እዩ ንዓይኒ ባርያኻ እውን ፍልጠት ይህበኒ ዝሕልዎ ዘበለ ዓቢ ካሕሳ ኣለዎ ንገጋታቱ ዝፈልጥ ሰብ የልቦን ኦጎይታይ ካብቲ ተሰዊርኒ ዘሎ ጉድለት ኣንጻሐኒ ንዓይኒ ባርያኻ ብትዕቢት ሓጢኣት ከይገብር ሓልወኒ ኣብ ልዕለይ ከይስልጥን እውን ዕገቶ ሽዑ ሙሉእ ክኸውን ዓብ ሓጢኣት እውን ኣይክገብርን እየ ወእግዚአብሔር ጸግዐይን መድሕነይን ዘረባይን ሓሳበይን ኣብ ቅድሚኻ ቅቡል ይኹን ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 11 ካብ ፍቕዲ 37 ክሳብ ፍቕዲ 41 ኢየሱስ ነዚ ክዛረብ ከሎ ሓደ ፈሪሳዊ ምስኡ ክምሳሕ ፀውዖ
أتيخا أما أدي تقمتي أتي فريساوي ኢየሱስ ቅድሚ ምሳሕ ኢዱ ዘይተሓጽበ ምስ ረኣየ ተገረመ። ጎይታ ግን ከም ዝበሎ እነሆ ንስኻትኩም ፈሪሳውያን ዝባን ዋንጫን ጻሕልን ተጽርዩ፣ ውሽጥኹም ግን ከትርን ክፍኣትን ምሉእ እዩ። ኣቱማዕያሹ እቲ ዝባኑ ዝገበረ ነቲ ውሽጡስ ኣይገብሮን ዶ? ግናኸ ነቲ ኣብ ውሽጡ ዘሎ ንምጽዋት ሃቡ፣ እነሆ ሽዑ ኩሉ ነገር ጽሩይ ክኾነልኩም እዩ። እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ። ቃል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ